بلوچ یکجہتی کمیٹی ءِ ریکوڈک ءِ کول بند ءِ ہلاپ ءَ کوئٹہ ءَ زہرشانی۔ کراچی ءَ سی ٹی ڈی ءَ آواران ءِ جہمنند عابد دزگیر کتگ۔ مند ءَ ناشناسیں سلاہ بنداں یک مردمے جتگ، تربت ءَ سینما چوک ءَ تراکے بوتگ۔ اش انت سرحال، من آں چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، دسمبر ءِ 18 تاریخ ءُ روچ یکشنبہ انت۔ دلگوش کن ئے سرجمیں ہالاں۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ حکومت ءُ کینیڈین کمپنی بیرک گولڈ ءِ ریکوڈک ءِ کول بند ءِ ہلاپ ءَ کوئٹہ پریس کلب ءَ زہرشانی کتگ۔ پریس کلب ءِ دیما بوتگیں زہرشانی ءَ زند ءِ جتائیں پڑانی مردم ءُ زالبول اتکگ انت ءُ ریکوڈک ءِ بابت ءَ دلگرانی درشان کتگ۔ رہشوناں گوشتگ کہ ریکوڈک ءَ پیسر ہم بلوچستان ءِ وسائلانی سودابازی کنگ بوتگ، سامراجی کمپنیاں بلوچستان ءِ وسائلانی قبضہ کنگ ءِ ہواری ءَ گوں مردماں ناروائیں سلوک، مہلوک ءَ نگٹ کنگ ءُ مقامی مردم روزگار نہ داتگ انت ءُ ہندی مردماں گلام سرپد بوتگ انت۔ آہاں گوشتگ کہ مستریں مثال چاگی ءِ سیندک انت کہ اودا درملکی ءُ قبضہ گیراں گوں مردماں ظالمیں سلوک کتگ ءُ کنگ ءَ انت۔ سی پیک ءِ دروشم ءَ بلوچ مزنیں خطرہاں دیم پہ دیم انت۔ رہشوناں گوشتگ کہ اے وسیلہانی سودا بازی ءُ پل ءُ پانچ ءَ ہندی مردماں اگاں چیزے رستگ گڑا شد ءُ واری، پدمنتگی، کشت ءُ کوش ءُ نسل کشی انت۔ چریشاں ابید ہچ نہ رستگ۔ آہاں گوشتگ کہ بلوچ زندگیں قومے ءُ وتی ساحل ءُ وسائل ءِ پہریزگ ءَ زانت۔ اگاں ریاست ءَ وتی ذمہ داری پورا نہ کت ءُ بلوچستان ءِ وسائلانی لٹ ءُ پل بند نہ بیت، گڑا بلوچ وتی سیاسی جد ءُ جہد ءَ ہر رنگ ءَ برجاہ داریت ءُ بلوچستان ءِ مہلوک اے وڑیں گامگیجانی مدام مخالفت ءَ کنت۔ کراچی ءَ سی ٹی ڈی ءَ آواران ءِ جہمنند عابد دزگیر کتگ۔ خاندان ءِ گوشگ انت کہ گوستگیں شپ ءَ کراچی ءِ دمگ شانتی نگر ءَ سی ٹی ڈی ءَ آہانی لوگ ءَ چاپہ جتگ ءُ عابد دزگیر کتگ۔ آ گردہانی نادراہیں، آئی ءِ یک گردہے ءِ آپریشن گوستگیں ماہ ءَ بوتگ ءُ دومی گردہ ءِ آپریشن بوگی بوتگ، بلے مالی حالت ءِ نزوری سبب ءَ کت نہ کتگ۔ آ پہ زر ءِ بندوبست ءَ تچ ءُ تاک ءَ بوتگ انت کہ سی ٹی ڈی ءَ گپتگ ءُ برتگ۔ کراچی پریس کلب ءَ عابد ءِ کہول ءِ مردماں پریس کانفرنس ءَ گوشتگ کہ عابد خالد گردہانی نادراہ انت، آئی ءَ ہچ وڑیں غیر قانونی کار نہ کتگ، سیکیورٹی ادارہاں ابید جواز ءَ گپتگ۔ گوں حاکم ءُ واکداراں دزبندی انت کہ عابد ءَ بازیاب بکنائیناں۔ مند ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ ہالانی ردا مند بلو ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ ءُ بالاچ سلیم نامیں مردمے کشتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں ہپتہ ءَ مند ءَ فٹبال گراؤنڈ ءَ لیب ءِ وہد ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ ءُ دو مردم کشتگ۔ دومی نیمگ ءَ تربت شہر ءِ سینما چوک ءَ سیکورٹی فورسز ءِ چیک پوسٹ ءِ نزیک ءَ تراکے بوتگ۔ تراک ءَ یک مردمے ٹپی بوتگ۔ تراک ءَ پد سیکورٹی فورسز ءَ شہر ءِ تہی ءُ دری راہاں ترندیں چیکنگ بندات کتگ۔ سردار بہادر خان وومن یونیورسٹی ایمپلائز ویلفیئر ایسوسی ایشن ءَ لوٹ کتگ کہ وومن یونیورسٹی ءِ اسٹاف درپیشیں جیڑہ ءُ یونیورسٹی ءِ مالی بحران ءُ ایدگہ معاملہانی نوٹس زورگ بہ بیت۔ ارزشت داریں اگدہانی سرا جونیئریں کاردار دارگ بوتگ انت ءُ نادلگوشی ءِ سبب ءَ بلوچستان ءِ یکیں جنینی یونیورسٹی تباہی ءِ حد ءُ سیمسراں رستگ۔ ایمپلائز ویلفیئر ایسوسی ایشن سردار بہادر خان وومن یونیورسٹی ءِ صدر صدف خان ءُ ایدگہ باسکاں گوشتگ کہ وی سی جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ بدل ءَ ردیں بیان دئیگ اسٹاف ءُ نودربراں رد دئیگا انت۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ وفاقی وزیر ءُ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی سیکرٹری اطلاعات آغا حسن بلوچ ایڈوکیٹ ءَ گوشتگ کہ ریکوڈک ءَ گوں بلوچستان ءِ وسائل ءُ حقانی بابت ءَ بی این پی ءِ موقف تچکیں، ساحل ءُ وسائل ءِ واک ءُ اختیار صوبہ ءِ باں۔ ریکوڈک ءَ بلوچستان ءِ 50 درسد ءَ گیش بہر دئیگ بہ بیت۔ ہمے موقف ما پاکستان ءِ مزن وزیر ءُ بلوچستان اسمبلی ءَ ان کیمرہ دیما آورتگ۔ مئے وزارتاں ہچ بستار نیست ءُ اقتدار پہ ما ہچ مانا نہ داری۔ مئے سیاست گوں بلوچستان ءِ حقاں ہمگرنچ انت ءُ ساحل ءُ وسائل ءَ مہلوک ءِ حقاں درستاں گیشتر ارزشت داری۔ کوئٹہ ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ آغا حسن بلوچ ءَ گوشتگ کہ سردار اختر مینگل ءَ مزن وزیر تچک ءَ تچک گوشتگ کہ ریکوڈک ءِ بابت ءَ بل ءِ قومی اسمبلی ءَ بی این پی حمایت ءَ نہ کنت۔ گوادر ءَ جوڈیشل حوالات ءَ قیدی ءَ وتا پاہو داتگ ءُ کشتگ۔ جوڈیشل حوالات گوادر ءَ بندیگے ءِ کیس زیر سماعت بوتگ، آئی ءَ وتکشی کتگ۔ حوالات ءِ بنشون ءِ گوشگ انت کہ قیدی اعجاز جمعہ جہمنند سربندن حوالات ءَ بند بوتگ کہ بیرک ءِ چمشود ءَ شتگ ءُ وتی آنجگ پاہو جوڑ کتگ ءُ وتکشی کتگ۔ اژدری کارروائی ءَ پد لاش کس ءُ وارساں دئیگ بوتگ۔ تحصیل لاکڑا ءِ یونین کونسل شہ ءِ میتگ شیخ ءَ سہرک ءِ نادراہی کپتگ ءُ دو چک مرتگ ءُ بازینے نادراہ انت۔ لسبیلہ ءِ محکمہ ہیلتھ ءِ سد ءُ سماہا نہ انت۔ سوشل میڈیا ءَ حال شنگ بوگ ءَ پد لسبیلہ ءِ ڈپٹی کمشنر ءَ جان سلامتی ءِ ٹیم دیم داتگ۔ زانگ بیت کہ بلوچستان ءِ ہلک ءُ میتگ دور دور آں، جان سلامتی ءِ آسراتی شریں وڑے نے۔ داں جان سلامتی ءِ محکمہ بست بکاں، نادراہی ءُ وبا باز شنگ باں ءُ چک ءُ مردم سک متاثر باں۔ نوں درملکی حال۔ گتر ءَ فیفا ورلڈ کپ 2022 ءَ سیمی پوزیشن ءِ واستہ مراکش ءُ کروشیا ءِ درمیان ءَ گوازی بوتگ۔ کروشیا ءَ مراکش پروش داتگ ءُ سیمی پوزیشن وتی نامگاں کتگ۔ گوازی ءَ کروشیا ءِ نیمگ ءَ دو گول ءُ مراکش ءِ نیمگ ءَ یک گولے اسکور کنگ بوتگ۔ دوئیں ٹیماں جوانیں لیب پیش داشتگ، بلے کروشیا گیش بوتگ۔ فیفا ورلڈ کپ 2022 ءِ فائنل 18 دسمبر ءَ ارجنٹائن ءُ فرانس ءِ درمیان ءَ لیب کنگ بیت۔ اش اتنت انوگیں حال۔ پہ گیشتریں حالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ شمئے روچ پہ ایمنی ءُ تاہیری ءَ باتنت۔